Ew gelî bisilmana li beheştê ew tiştê dilê însanî dixwazîtin ji xweşiya yê heyî. Ew tiştê dilê însanî dixwazîtin ji xweşiya yê heyî bû beheştiya di beheştê de ji wana ku Pêxember sallallahu aleyhi ve sellem bû me qiseta beheştiyekî vedgêrîtin ku dê di beheştê de digel Rabbil Alemînî axivîtin ku dê hez ketin bi xwe tiştekî biçînîtin zîraetê biketin. أبي هريرة خدي رازي بتن بيجيتن أن النبي صلى الله عليه وسلم كان يوما يحدث وعنده رجل من أهل البادية. پیغمبر صلى الله عليه وسلم نف صحابيات آخفت بحث ظلامك كل کو ظلامك دل دف پیغمبری بو صلى الله عليه وسلم وقتی اف صحبتت كل کسک اعرابی بو یه گندا بو. بيجيتن پیغمبری گو صلى الله عليه وسلم أن رجلا من أهل الجنة استأذن ربه في الزرع. ظلامك بحشت دبشت رب العالمين مدفت از بخو زراعة بكم. مدفت از تشتكي بتشينم. فقال رب العالمين دبيجيتن أو لست فيما شئت. ما نتويت جهكي دا كو أو تشتي تبفيتن يبوتا هي. هل تشتكي تبفيتن بحشت دا يهيو تشد دا خاص که. قال بلى. أو كابرا هد بحشت دا دبشت بلي. ولكني أحب أن أزرع. دبشت رب العالمين بلي. بلي مدفيتن الزراعة بكم بحشت دا. مدفيتن التشتكي بتشينم. رب العالمين دي اسنويدته دبشت بتشينه. فأسرع وبذر فتبادر الطرف نباته واستواؤه واستحصاده وتكويره. هندي إنسان شاف خداني تسري كراكة أفكسها وقت الطوفة خوها ناف عرض بحشته دي اكسر شين بيتن دي بلند بيتن و دي دريتن و دي في دانها كم كتن هندي چيويت مازن. هنده وان لحظات كم اف شين كاتي هدي شين بيتن اف دانها و دي بلند بيتن اف كسيها دي دريتن. رب العالمين دي بيشتا في كسيها. فيقول الله تعالى دونك يا ابن آدم فإنه لا يشبعك شيء. بخو راك أي كري آدمي تشتك تشتك تتير ناكتن. بحشت داجي رب العالمين همي تشتكي بو بحشت يداناي قال هندي بحشت يك حس كتن كو اف كسي هزراعة بكتن. ونبيت في بيجي بس خوشيكش خوشيت بحشت أو تشتي تبفيتن بحشت دي رب العالمين. اذنا تدتنو دي في خوشيها بيني. فقال الأعرابي أبي ظلم هاي أعرابي قلت پیغمبر صلى الله عليه وسلم وكي صعبتك يا رسول الله لا تجد هذا إلا قريشا أو أنصاريا. أي پیغمبر خده أفضل من تبحث كي إلا يان قريشيا يان أنصاريا. فإنهم أصحاب زرع أو خضانة شاندننا أو زراعة كان. فأما نحن فلسنا بأصحاب زرع. هنديك أمين؟ أم چاندن ناكين بلكي شليوان حيوان خدان كرم بو. فضحك رسول الله صلى الله عليه وسلم. پیغمبر صلى الله عليه وسلم في صحابيها كلا كني. بل قال بسلمان أبا خوشيت بحشتنا. أبا أو خوشيت رب العالمين بو ما بحث كريو. ما طمعت كتن بو هندي دا عملي بكين دا كار كين بو في بحشتها.